السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير. في فيديو معكم هشام من قناه هشام سكولين. اذا اليوم مع l'exercice 3 اللي هو غيهم le dipôle RC. Donc comme vous le voyez là, on va utiliser un générateur idéal d'intensité cette fois. L'intensité de l'exercice هي هذه. Je vais vous laisser un exemple dans la description يعني لتحت. ونتمنى انكم تخدموا avant de voir la solution. Donc si vous voulez savoir plus sur cette vidéo là, restez avec nous. Donc, نبداو l'exercice. Alors, étude de la charge d'un condensateur. Un groupe d'élèves ont réalisé le dispositif expérimental de la figure 1, de la figure 1, et à l'aide d'une interface informatique, ils ont visualisé la tension UC aux bornes du condensateur au cours de sa charge par le générateur idéal de courant, délivrant un courant d'intensité constante I0. مزيان. Alors, قبل ما نكملو le générateur idéal du courant فكتكون عندنا فيه la constante, كتكون عندنا فيه l'intensité اللي constante و la tension كتكون variable. Par contre, إلا كان عندنا un générateur idéal de tension فلا tension اللي كتكون constante و le courant كيكون variable. Donc هنايا عندنا واحد la courbe U, يعني la tension entre les bornes ديال le condensateur en fonction de t, du temps. La première des choses, c'est recopier le schéma de la figure 1 et représenter au-dessus la tension, ça veut dire la tension UC en convention, bien sûr, à dire T, récepteur. Donc, alors, en ce qui concerne la première question. Alors, بالنسبة للconvention récepteur, فدائما كيكون عندنا le sens du courant et l'inverse يعني du sens ديال le récepteur. Alors, le courant هو هذا، يعني هذه هي le sens ديالو، فغنكملو غنتبعو le sens هو هذا. Donc, bien évidemment, خاص يكون le courant داير بحال هكذا. Alors, le courant UC غيكون في هاد الجهة هادي. La figure 2 représente les variations de la tension UC en fonction ديال le temps. Alors, la première question, exprimer la tension UC en fonction de I0, T et la capacité C du condensateur. ثم vérifier أن C كتساوي 1,2 micro. Alors, هنايا عندنا une fonction اللي هي كي دايره linéaire. Donc, إلا بغينا هاد la fonction linéaire نديروها sous forme mathématique. Donc, كتكون عندنا. Alors, c'est la question 1, 2A. Donc, la fonction va s'écrire UC en fonction du temps. غتساوي لنا واحد la constante اللي هي le coefficient de directeur multiplié par le temps. مزيان. دابا هاد لو كوفيسيون هذا كيساوي هو UC sur T. مزيان. هذه هي la première des choses à faire. Alors هنايا نلاحظوا شنو قالوا لنا بلا بغاو هما هذاك UC en fonction ديال I0 ديال T. دونك هنايا خاصنا اشنو كنعرفوا حنايا على العلاقه ما بين UC وما بين I0 او لا I. دونك كنعرفوا ان
I كتساوي هي C fois الديريفي ديال أو سي بارابور أو طون. دونك دابا إلا كانت عندنا I كونستونت كيف ما دابا في هاد الحالة، دونك غتكون عندنا هي I زيرو كتساوي هي هاد الشي هذا. دونك هاد السي غنقسم عليها بحال هكدا، هي دي أو سي بارابور أو طون. مزيان. دابا هنايا لا ديريفي إلا كانت عندنا اون كونستونت اشنو هي الديريفي ديالها؟ يعني إلا كان عندنا لو فاريابل هو تي. باغ اكزومبل إلا كانت عندنا مثلا 5 بحال هكدا بريم، الوغ لا بريميتيف ديالها شنو غتكون؟ هي 5 تي. هادي هي لا بريميتيف ديالها. دونك 5 تي فاش غنديرو ليها البريم ديالها ديك الساعات غتعطينا 5. بحال هادشي اللي غنديرو هنايا. الوغ هنا عندنا اون كونستونت وهنايا هادي هي لا ديريفي. دونك إلا بغينا البريميتيف ديالها دونك غنديرو البريميتيف يو سي كتساوي هي اي زيرو سور سي مضروبة في تي تو سامبلومون. دونك هنايا إلا انكادرينا هادي حتى هي وسمينا هادي 1 وسمينا هادي 2، دونك غنقولو alors en comparant 1 et 2 on obtient alors هنايا on obtient شحال؟ دونك هنا في هادي كا غتكون هي اي زيرو على سي. دونك تكون عندنا كا كتساوي هي اي زيرو على سي. الوغ هنايا جو كخوا انني راني دزت للسؤال الاخر. دونك هاد السؤال ا هو يو سي اون فونكسيون ديال اي زيرو وديال تي. دونك هي هادي. الوغ شوف مزيان. exprimer la tension UC en fonction de I0, T et la capacité C du condensateur. Donc هذا هو السؤال ديالنا حنايا هو هذا. alors هي UC كتساوي I0 على C fois T. من بعد B قالك vérifie que la valeur de cette capacité est هادي. donc هنايا عاد غنديرو هاد الشيء هذا. en comparant 1 et 2, donc on obtient K كتساوي I0 على C. Ça veut dire que C كتساوي هي I0 sur K. مزيان. دابا on doit déterminer K. Tout simplement هذه une fonction اللي هي linéaire, donc il suffit de déterminer un seul point. Donc on dira tout simplement avec K كتساوي ونشوفو ناخدو un point اللي تكون bien déterminé. donc هنايا كتلاحظوا هاد البوين هادي كتبان ليا واضحه مزيان. دونك هادي 3 فولت مقسم على 50 ملي سكوند. دونك هنايا غنديرو 3 sur 50 ملي سكوند 10 لا puissance moins 3 باش نحولوها. ça veut dire que finalement K غيساوي لينا شحال؟ alors شوف الكالكولاتريس. donc عندنا 3 divisé par 50 10 à la puissance moins 3 زعطينا هي 60. alors هنايا 60 ولكن il vaut mieux يعني ajouter l'unité اللي هي volt par seconde.
مزيان. دابا غتجينا ساهلة أننا يعني نحسبو السي. دونك سي كتساوي هي إزيرو على 60. إزيرو عطاونا هي 72 ميكرو أمبير. ألوغ هنايا قالنا 72 ميكرو أمبير، وهنا بغاوها بالميكرو فاراد. دونك ما غنحولوهاش هاد الميكرو أمبير بلا ما نحولوها. دونك غتبقى عندنا هي 72. يعني أن سي غتساوي لنا دابا، ألوغ غتساوي هي 72 divisé par 60. تعطينا هي 1,2 exactement comme il nous indique في la question. Vas-y. Alors, on passe à l'autre question. Donc, la deuxième partie. Alors, étude de la réponse du dipôle RC à un échelon de tension ascendant. Ça veut dire on va charger le condensateur. يعني غنديرو عملية الشحن, la charge. Donc, pour s'assurer de la capacité du condensateur précédent, يعني بغينا نفيريفيو واش هذيك la capacité ديال الكوندنساتور واش il est vraiment égal à 1,2 microfarad. دونك غنديرو واحد لو مونتاج ديال واحد لو سيركوي فيه ان جينيراتور هاد المره هذا دو طونسيون ايديال دو طونسيون مع ان كوندنساتور. لو كوندنساتور هذا اللي خدمنا به في الاول مع واحد لا ريزيستانس، يعني واحد لو كوندكتور اوميك. الوغ لو كوندنساتور عطينا ار ديال ريزيستانس، ما عطيناش لا فورس الكتروموتريس او ديال الجينيراتور. Alors, هنايا كاينه واحد لا كورب قالوا لنا à l'instant t égale à 0, l'un des élèves a fermé l'interrupteur pour charger le condensateur initialement déchargé. C'est bon. La visualisation des variations de la tension UC a été réalisée à l'aide d'une interface informatique. De 1, montrer que l'équation différentielle vérifiée par la tension UC s'écrit sous la forme suivante. Bien sûr, كنظن أن هذه راها سهلة، يعني أول حاجة كتعرف في les équations différentielles هي هذه. Montrer par analyse dimensionnelle que tau est homogène à un temps. Alors نبداو بعدا. Donc هنايا غنديرو l'équation différentielle. Alors pour RC ou pour RL حتى هي يعني la leçon qui suit. Alors هادو بجوج كيكونوا en série على التوالي. Ça veut dire que دائما غتكون عندك UC plus UR. دائما غتكون عندك UC plus UR. ولكن il faut faire attention واش حنا في لا ديشارج ولا في لا شارج. الا كانت في لا شارج فراه هي كتيغال او، ولكن الا كنا في لا ديشارج غتساوي زيرو. دونك حنا دابا في ان échelon ascendant. Ça veut dire في لا شارج دونك UC plus UR غتساوي E. هذه فاش في لا لوا selon la loi d'additivité des tensions اللي هو كنسميه هنايا SLAT. Donc de 1. Alors de 1 donc غنقولوا ليه بلا selon bien sûr ما غتكتبوش ليه selon SLAT، غتكتبوا ليه انا نكتب ديما selon SLAT ولكن نتوما تكتبوا selon la loi d'additivité des tensions. Des tensions. مزيان. alors شنو غتكون عندنا؟ غتكون عندنا UC plus UR غتساوي E. حنا بغينا ديال UC. alors c'est quoi بعدا l'équation différentielle? Équation différentielle. Alors هذه c'est du premier degré.
RLC اللي هو الدرس الثالث في الالكتريسيتي تما غتكون دوزيام دوغري. دونك هنايا عندنا غير بروميي دوغري. الوغ هنايا كيفاش كتكتب لا فونكسيون بلوس وكتكتب هنايا لا ديريفي ديال فونكسيون وكتساوي واحد لا كونستونت. هاد لا كونستونت تقدر تساوي زيرو، تقدر تساوي ان نومبر او لا يعني اون كونستونت ولا زيرو. هنايا هاد الاف بريم هادي يعني غالبا ما كتكون مضروبه في واحد لا كونستونت حتى هي، يعني غالبا كتكون مضروبه في لا كونستونت. المهم هو انه ليكواسيون ديفيرونسيال دو بروميي دوغري اللي هي غنستعملوها في ار سي و ار ال فضروري تكون فيها لا فونكسيون و ديريفي دو سيت فونكسيون لا وغتساوي لنا كونستونت. الوغ هنايا كتلاحظوا عندنا لا فونكسيون اللي هي يو سي خاصنا الديريفي ديالها. دونك الديريفي ديالها بيان ايفيدامون on va la trouver ici UR. donc غنديرو UC plus alors هذه هي R fois I كتساوي E. alors I شنو هي I alors غنخليو UC plus R. alors I شفناها قبيله هي C fois dérivée ديال UC par rapport au temps مزيان كتساوي E. دونك دابا حنايا حصلنا عليها نيشان. هنا راه ما درناش ديريفي، هنا راه غير غومبلاسينا اي باغ سي فوا دي يو سي. دونك خدمناها نيشان. الوغ هنايا نشوفو قالوا لينا بلا الوغ هنايا راه كاين واحد الخطأ. دونك هنا راه او ماشي زيرو، هذه او باسكو حنايا في لا شارج ماشي في لا ديشارج. en précisant l'expression de taux en fonction de R et C. دونك هنايا شنو غنقول ليهم نور هادي غنسميوها 3 وغنقول ليهم en comparant عفوا غنقول لهم عاود كتبتها عاوتاني دابا هنايا بغيت نكتب بي او كنكتب بي او. alors en comparant 3 avec l'équation donnée on trouve que alors طو كتساوي هي R fois C. دونك هنا كتلاحظوا R fois C هنايا وفي لينونسي عندنا R fois C عندنا طو هنا. دونك طو يعني هادي إلا قارناها مع هادي غنلقاو بلي طو هي R fois C وبيان سور كلشي عارف R fois C. مزيان دابا نشوفو notre question. Alors, montrer par analyse dimensionnelle que taux est homogène à un temps. Ça veut dire que l'analyse dimensionnelle, un taux a une dimension de temps. Donc l'analyse dimensionnelle, ما عرفتش واش حيت يعني كاين اللي دارها كاين اللي ما دارهاش. Question de 2. Donc la question de 2. Alors, taux كتساوي هي R fois C. L'analyse dimensionnelle شنو هي؟ دونك l'analyse dimensionnelle علاش كنديروها؟ يعني التحليل البعدي. دونك هاد l'analyse هادي كنديروها باش يعني كنتأكدوا أن اون غولاسيون اي homogène يعني أنها صحيحة. دونك on l'utilise pour
vérifier qu'une relation est homogène. Alors نعطيكم اكزومبل دابا هاد الطو هادي ما غتبانش مزيان اولا نيت هي غتبان. الوغ السكوند هادي طو يعني بالسكوند ولا بالملي سكوند. ار الوغ طو بالسكوند و ار باش بالاوم و سي بالفاراد ولا بالميكروفاراد. المهم دونك كيفاش غنعرفوا حنا بالله الا ضربنا الاوم في الاف غتعطينا السكوند. يعني ماشي درنا مثلا درنا السكوند كتساوي مثلا هي المتر في سكوند بار متر. يعني درنا شي ال مضروبة في السكوند يعني مضروبة في شي تي بحال هكذا وقسمناها مثلا على اون اوتر ال. دونك هنايا غنختزلو بام مع ام غتبقى لنا السكوند. هذه واضحة. ولكن هنا ما واضحاش. هنا عندنا الأومف والفاراد ما عندناش شي حاجة اللي كتقول لنا أنها سي فغي أنها صحيحة. دونك هما قال لك تأكد لنا أنها صحيحة. ألوغ باش نتأكدو شنو كنديرو كنشوفو داكشي اللي كنعرفو حنايا بالنسبة للآر والسي باش نوصلو للطو. دونك بالنسبة للآر كنعرفو هي عندنا يو آر أو لا يو نديرو يو آر كتساوي هي آر فوا إي. يعني أن آر كتساوي هي UR divisé par I. مزيان. l'analyse dimensionnelle دابا غنديرو لها بحال هكذا كروشي R entre les crochets كتساوي دونك هاد UR هادي هي بالفولت نديرو لها الفولت و I غنديرو لها بحال هكذا يعني بالأمبير. الوغ هذه هي l'analyse dimensionnelle ديال R. دابا نشوفو l'analyse dimensionnelle ديال C.